سحر کا وقت تھا، معصوم کلیاں مسکراتی تھی، ہوائیں خیر مقدم کے ترانے گنگناتی تھی۔ ابھی جبریل اترے بھی نہ تھے کعبے کے منبر سے کہ اتنے عبداللہ کے گھر سے مبارک ہو شاہ ہر دو سارا تشریف لے آئے، مبارک ہو محمد مصطفیٰ تشریف لے آئے، مولا یا صلی وسلم ابدا خلق كلهم على حبيبك خير الخلق الحمد لله ينشئ الخلق من عدم ثم الصلاة على المختار في القدم جاءت لدعوته الأشجار ساجدة تمشي إليه على ساق بلا قدم، مولاي سلم دائما أبدا على حبيب خلق كلهم على حبيبك خير الخلق كلهم، ثم الرضا عن أبي بكر وعن عمر وعن علي وعن عثمان ذي الكرم، مولاي صل بك خير الخلق كلهم، ومحمد فخر عالم بادشاہ انس و جان سرور کونین سلطان عرب شاہ عجم، ایک دن جبریل سے کہنے لگے شاہ امم تم نے دیکھا ہے جہاں، بتلاؤ تو کیسے ہیں ہم؟ عرض کی جبریل نے شاہدی اے محترم، آپ کا کوئی مماثل ہی نہیں، رب کی قسم محمد سید محمد محمد سید الکونین والثقلین، محمد سید الکونین والثقلین والفریقین من عرب ومن عجم، مولاي صل وسلم دائما أبدا على حبيب خلق كلهم يا ربي بالمصطفى
بلغ مقاصدنا يا ربي بالمصطفى بلغ مقاصدنا يا ربي يا ربي بالمصطفى بلغ مقاصدنا يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع العلم مولاي صل وسلم دائما أبدا على حبيب كلهم فاغفر لنا شديها واغفر لقانيها سألتك الخير يا ذا الجود والكرم مولاي صل وسلم دائما سرمدا على النبي وأهله